نارا صاحب اور تمام معزز مہمان، جناب عون اسلم، بھائی عون اسلم صاحب، ملک رمضان ممبر صاحب، ان کے ساتھ اسد خان مگسی صاحب اور تمام مہمان جن کا میں نام نہیں لے سکا، تمام مہمانوں کو خوش آمدید کہتا ہوں اپنے دیرے پر۔ اس کے بعد جو ہے تھوڑی سی میری گزارشات جو کہ میں سرائیکی میں کرنا چاہوں گا۔ میݙا تعارف تساں سارے ڄاݨدے ہو، میݙے ݙاݙے نوں وی ڄاݨدے ہو، میݙے پیو نوں وی ڄاݨدے ہو۔ ݙاݙا حاجی ملک مست صاحب تساں ڄاݨدے ہو بہتر، میݙے والد صاحب نوں وی ڄاݨدے ہو، جو کہ آخری ممبر ہن تے انشاءاللہ تعالیٰ اس گروپ وچ اس توں بعد انشاءاللہ تعالیٰ کوئی ممبر وی کونا ہوسی۔ اس توں بعد سب توں پہلے میں تھوڑا جتنا اپݨا بیک گراؤنڈ ݙسݨا چاہندا کہ میں اڄ توں تقریباً 6 توں 7 مہینے پہلے ہک جاب کریندا پیا ہم فیصل آباد دے وچ۔ تہانوں بہتر پتہ ہوسی کہ میݙے والد صاحب دی محنت دی وجہ توں میں 16 سال اپݨی تعلیم کوں ݙے کے اس علاقے دے وچ I think میں توں کوالیفائیڈ بندہ کوئی نہ ہوسی، ساݙے انہاں ݙو چار کھوہاں تے خاص طور تے۔ اللہ دا شکر ہے کہ ٹھیک زندگی چلدی پئی آئی۔ اس توں بعد جیڑھا ہے، جیڑھے سرکمسٹانسز بݨے ہن، تساں بہتر ڄاݨدے ہو۔ اوندے وچ ساݙے لیڈر پراݨے جیڑھے ہن، ملک صاحب دا وی تساں سارا رول فنکشن ڄاݨدے ہو جی۔ میں زیادہ ڈیپ انہاں ڳلاں کوں نہ گھن کے ونڄݨا چاہندا۔ میں اپݨے نال جیڑھا سب توں پہلے تعارف کراوݨا چاہساں، جیڑھے نال ساݙے گروپ دے وچ موجود ہن، اس ٹائم نوانی محاذ دے اندر شرکت تے شمولیت اختیار کریندے پئن۔ مینوں ہک ݙو ݙیہاڑاں پہلے دی ڳل ہے کہ ہک بندے آکھیا، میں ملک حاجی حق نواز نوں تساں بہتر ڄاݨدے ہو، کم از کم 60 توں 70 سال انہاں کوں سیاست دے اندر تھی ڳئن۔ ملک صاحب دا ہک شکوہ آیا ہے، او شکوہ میݙے اڳوں ہک بندے رکھیا ہے کہ یار تساں کے وفا کیتی ہے ملک نال؟ تے میں چاچے کول پچھیا کہ یا چاچا، کوئی بے وفائی تاں نہ کیتی ویندے اساں؟ تے چاچا، میں کہیں بوہے تے کونا ڳیا۔ اگر ایکوں تساں وفا نہیں وے آہدے تے ٻیا کیکوں آہدے؟ میں خاموش تھی ڳیا انہاں دی ڳل سݨ کے۔ ݙوجھے نمبر تے چاچا یعقوب، میں انہاں توں پچھے، میں کہ چاچا، کݙاہیں تساں تاں بے وفائی نہیں کیتی؟ تے او آہدا، ٻچڑا، 1980 توں بعد موضع جھنگ ایران دے اندر جیڑھا پہلا ایجنٹ نوانی خاندان دے خلاف آئی، اتنا دور اقتدار رہے نوانی خاندان دا، اس دے باوجود جیڑھا بندہ ایجنٹ کھڑے مقابلے دے وچ چھینہ گروپ دا، 1980 توں گھن کے ہݨ تائیں موضع جھنگ ایران وچ کہیں ایجنٹ the election تے ناں آندے تاں او ملک یعقوب دا آندے۔ او آہدے اگر اے وفا نہیں تاں ٻئی کی شے وفا ہے؟ میں آکھیا میݙی تے چھوٹی عمر ہے، تساں 50، 50 سال ݙے چکے ہو تے وفا نہیں تھئی تاں اڳاں کݙݨ وفا تھیسی؟ انہاں کے کم کیتا ہے جی؟ انہاں ساݙے چاچا جی لڳدن جو کہ بزنس مین ہن، تہانوں بہتر پتہ ہے، ہک گٹو دی چار بوریاں بݨا گھندن سال دے اندر۔ اچھا انہاں the business ہے۔ انہاں نوں وی اڳوں لیڈر ہن جیڑھے، انہاں نوں وی بزنس مین بندے پسند ہن، غریب بندے تاں پسند کونی۔ اس وجہ توں انہاں کے کم کیتا ہے کہ جیڑھی 40 توں 50 سال دی ساݙی ونڈ تھئی ہوئیاں زمیناں ہن، جنہاں دے اندر خان لال خان جو کہ ساݙے علاقے دے ساݙے سردار تے ساݙے بزرگاں دے لیڈر سمجھ گھنو، انہاں دی سربراہی دے وچ ساݙی ونڈ تھئی آئی زمیناں دی۔ او ونڈ 40 سال توں اساں وہیندے ٻیٹھے ہیں، اتے اساں بور لا چکے ہیں، انہاں دے اتے اساں ݙیکھ سڳدے ہو ساݙے دیرے کھڑے ہن، پلاویاں زمیناں ہن۔ انہاں کے کم کیتا ہے جی؟ انہاں ملک صاحب آکھیا ہے کہ میݙی فلاݨی فلاݨی ڳل منو، نہیں تے جیڑھا ہے تہاݙی ونڈ تے تقسیم دے مسئلے مسائل آئے کھڑے ہن۔ اساں انہاں دی ڳل کونا منی۔ انہاں جیڑھا ہے نا ساݙیاں زمیناں جیڑھی 40 سال توں ساݙیاں ونڈ تھئی ہوئیاں ہن، انہاں تقسیم کرا سٹیاں، جو کہ انشاءاللہ تعالیٰ قائم نہ رہسن۔ اللہ تعالیٰ دی ذات، اللہ تعالیٰ دی ذات بہت ہی بزرگو برتر ہے، تے اساں ہݨ لاوارث وی کونا رہے۔ انشاءاللہ تعالیٰ، انشاءاللہ تعالیٰ تقسیم وی ٹٹ ویسی۔ تاں ساکوں جیڑھا ہے آخری رات تک میں خان صاحب دے گوش گزارش کرݨا چاہساں۔ پرسوں وی ہک کابینہ آئی ہے ساݙے معزز لوگاں دی، آہدن ٻچڑا، مینوں آکھن ہے، میں آکھیا جی۔ آہدن حالے تیݙی 20، 25 سال عمر ہے، تیݙی نوکری کرݨ دے ݙیہاڑے ہن، کیڑھے کم اچ پوندا پیا؟ میں آکھیا کیڑھے کم اچ پوندا پیا جی؟ او آہدن جی تیݙے والد صاحب ہن نا جیڑھے، او انہاں دی بزرگ ہن، ہݨ 80 سال عمر ہنے، تے کیوں ایندے نال پنگا گھندا؟ میں آکھیا، میکوں ݙسو تے سہی، میں کیڑھا پنگا گھندا پیاں؟ آہدن، ہالیں تقسیماں ہی پئین، تیݙے اتے درخواست آئی پئی ہے، پرچے ہی تھیوݨن، والد تیݙے پچھوں کوݨ آسی تیݙے؟ میں آکھیا، کوئی نہیں، اللہ تعالیٰ دی ذات ہووے تاں بندے نوں کہیں بندے دی ضرورت نہیں پوندی۔ باقی انشاءاللہ تعالیٰ اگر ساکوں ݙر دھمکیاں نال تے ونڈاں دیاں دھمکیاں، پرچیاں دیاں دھمکیاں ݙے کے رکیسو، تاں اڳے ساݙا ہفتے بعد موڈ آئی، اساں دھمی ویسوں۔ انشاءاللہ تعالیٰ ساکوں جیڑھا بھرپور اعتماد ہے اپݨے لیڈراں تے، جیڑھا میں پہلے وی آکھ چکا تہاکوں کہ اساں لاوارث ہاسے، لیکن ہݨ کونے رہے۔ میں مخالفین نوں وی آہدا پیاں کہ اساں اپݨے ناجائز کم نہ کرݨ کرائن تے نہ کریسوں۔ باقی سانوں اپݨی قیادت تے بھرپور یقین ہے۔ میں مزید تھوڑا ٹائم ضائع نہ کریساں تے انشاءاللہ تعالیٰ تھوڑے جیڑھے نا، تھوڑے درمیان خطاب کریسن جی لیڈران۔ تے بہت شکریہ، بڑی مہربانی جی۔ میں مزید ہک دفعہ بعد تھوڑا شکریہ ادا کریساں کہ تساں اس غریب دے ڈیرے تے تشریف گھن آئے ہو۔ اللہ تعالیٰ تھانوں خوش رکھے جی۔ بہت شکریہ۔ کوئل نیوز، خبر سے تحقیق۔